اسلام عليڪم. اڄ جي اسان جي ننڍڙي وڊيو آهي. سبقن ۾ ڪجهه لفظ هوندا آهن، انهن لفظن ۾ اکر هوندا آهن، اهي ساڳيا هوندا آهن پر انهن جي اکرن ۾ آوازن جو فرق هوندو آهي. ٺيڪ آهي. هونء ته معنيٰ اسان جي سنڌي ٻاراڻي جا جيڪي به سبق آهن، پهرين کان سبق کان وٺي ڏهين سبق تائين هي مختلف آواز ڏنل آهن. جيئن پهريون آهي زبر ا جو آهي کٽ، هي کٽ آهي، پڳ، هي پڳ آهي. ٻيو آ جو آهي آنا، هي آنا آهن. ٽيون ڀت جو اهو زير جو آهي ڀت، ڇت. اهڙن اي جو آهي او، او جو آهي الف با پيش او جو آهي ۽ ستون اي جو آهي، اٺون اي جو، نائون او جو، ڏهون او جو. اهڙي نموني اهي مختلف سبق ڏنل آهن هر آواز جي حساب سان. پر ان ۾ مون ڪجهه ٻه ٽي سبق اهڙا کنيا آهن جنهن ۾ ڪجهه لفظ آهن انهن لفظن جا جيڪي اکر آهن اهو اکر ساڳيا آهن پر انهن جي آوازن ۾ فرق آهي. جيئن مثال طور هڪڙو سبق آهي ٽيون هن ۾ آهي چت ۽ هڪڙو لفظ آهي ڇٽ. هاڻي اهو ٻارن کي واضح ڪري ٻڌائڻو آهي ته بابا هن ڇي کي زير لڳي ڇ جو آواز آيو، هن ڇي کي زبر لڳي ڇ جو آواز آيو. اهو ٻارن کي واضح ڪري اسان کي فرق ٻڌائڻو آهي. ٺيڪ آهي. ٻيو هڪڙو ڀت، ڀي زير ڀت ٽي زير ت ۽ ٻيو لفظ هو ڀڳا. ڀي زبر ڀ ڳا ڳي الف ڳا ڀڳا. هاڻي هي ڀ هي ڀ اهو آواز اسان کي معنيٰ واضح ڪري ٻڌائڻو آهي ٺيڪ آهي ته بابا هنن لفظن ۾ هي اکر ته ساڳيا آهن پر انهن جا آواز چينج آهن جيئن هڪڙو سبق هو نائون نائون ۾ پيو آهي. واو جو آواز آهي. گهوڙو هڪڙو لفظ پيو آهي. گهيٽو هڪڙو لفظ پيو آهي. گهاٽو هاڻي هي سڀ گهي گهوڙي جا آواز آهن. هڪڙو کي گهي کي واو لڳو گهو ٿي ويو، هڪڙي گهي کي هي لڳو گهي ٿي ويو، هڪڙي گهي کي الف لڳو گها ٿي ويو. اهو آواز جيڪي آهن اهي مطلب اهي ٻارن کي اسان جڏهن معنيٰ فرق انهن جو ٻڌائينداسين تڏهن ٻارن کي اهو سمجهه ۾ ايندو آهي ٺيڪ آهي هڪڙو جي سبق پيو اٺون سبق عين زبر ۽ نون زبر ن ڪاف زبر ڪ عينڪ هن کي زبر لڳي ان جي ڪري اي آواز آيو پر ساڳي ۾ هڪڙو ٻيو به لفظ پيو عين زير اي هي زبر ۽ زير جو فرق اچي ويو هن کي اي پڙهبو هن کي اي پڙهبو. عينڪ هي عيد اي اي. اهڙي نموني هر سبق ۾ مختلف لفظ پيا هوندا آهن ۽ مختلف انهن جا آواز پيا هوندا آهن، اکر ساڳيا هوندا آهن پر انهن لفظن.